سلام تخاطر زي channel كمية تكون أتذكر لهم سلام أنت أنا بصراحكم لما أسألت أنا حاولت منه سولو إنفو تك كمتي كل جزء بستفعل عليه مهاري نحبر تسب نقمت كنك أحيي خيريو زبلو فيديوهات سريعو بستفعل عليه أقطع ساعتي له فيديو زور channelي كم قلت لما لومي حد شارستي حزنا لكم زينا لنا ناي لومي زعبانا اب اروبي فوتوشوب زتا كورك خوني اب اندستري ناي سيلي ناي درق سيلي اندستري مسن عزب اب سيلي زلنا ايو نخن ابيلو نتكملهم سوفتويرات ببقوانو استفلاليو ناموت سنهم قليهم كأننا تفقو خيرو كابتن حدا عبي أبركتو أب معبالنا graphics ويدما أب درس اللي عبي أبركتو زجاجة software جن أروبة فوتوشوب أب درس اللي أب two dimensional كلتا معزن زلوس اللي درس اللي أب ممحياش مقيار زخون graphic art دما أب مفتار لعل جدة تصاوت زلون سوفتوير مالتي سلازي أدوبي فوتوشوب انتهي كنركب نغير أدوبي فوتوشوب تولز مسارحتات يقرب لك مالتي نتي أبرئ سخا التحاسبو ناي جرافيك سرح ممحياش نحسل لك خون نغير كالي جرافيك آرت أو كنابير كون على حسب كتفتر بوسترات زخونه حسب كتفكر ابتدليلو ادوبي فوتوشوب نتي تولز يبقى كاملت اتي حسب جن كابي كابر سخايز من مالت ادوبي فوتوشوب ولا عند حسب هيبقى كان مسار هيبقى كان سلازي وانس ادوبي فوتوشوب ماستر تجر كايو بفلاي اب جرافيك ارت زمباله هالينا قال نجر كنجبر دلينا مسارحي إنه حسبو نجر مسارحي سألنا فوتوشوب دي the best solution مالتي سلازي نحنا أبزي فيديو انتهي كنجبركم فتنينا أدوبي فوتوشوب نتوم أدوبي فوتوشوب بمول تولز نتوم أدوبي فوتوشوب نرخبهم مسارحيات نبمول حدا بحدا بدقمم practically إننا صراحنا حبيرنا كنريمكم فتنينا نزي تولز بحالة أيون أبركتون أجابون كمايو إننا فلتنا انتغينا شعنتي أبرسنا زلو حسابات أب جرافيك آرت مالتي تي أبرس اللي كنا كايدون مدلي صراحة كنا كايدون مدلي تبا بقلل زبالة من قدي كنا تعاوت من قل مالتي سلازي العما نايزا فيديو زي أنتايو أب أدوبي فوتوشوب أتوكرو ديليت نايزلوهم سبات كروب فيدباك يدلينا مالتي زي أدوبي فوتوشوب لايك نبزح زولا نوح زولا كفالات زقيد فيديو سلازي انتاي ندلي اتليست فيورز ندلي فيورز in a sense بزح قطرين هاي فيورز هايكونن بزح قطرين هاي فيورز بخمزي أي كم زي ما تصبو غير فلت يعني جن انتاين دلي at least 100 نزل فيديو زي كتاتلو باقي خمزلهم دليت كم زلهم فيدباك دلي مالتي سلازي نزل فيديو زي ريخا هاي بحكينا ادوب فوتوشوب كتب مهار كتفلتو عمو قبلكا أو أدوبي فوتوشوب زلكا فلتات كتعبي ديليت انتليكا ديليت كم زلكا دي فيديو دما نخنوردو أتابع عنا كومنت صحاب مالتي ناي ولكا كومنت دمر كومنت 100 كومنت مزقورو أبز فيديو زي I'm motivated كسوحي مالتي يمكن كغروياتي فيديو أب 100 فلتات كتاعتو عبنا جري 100 حسب فلتات كتاعتو تغيلكا زبالة عندي جن ما بقى 100 عبنا جري
نصبغ نجار كزر وحد سبيل ليك بتاع من وحد قصري كل جزء حيل خان فنيها خد قبره يدخل أزيد في اللاين توم مس ديجيتال وورلد دراسة المسمار حتى نزخون قوم فتحت نزل لكم كحجزكم إلى قبره سلزله at least 100 سب نزيت مرتزي تجد سنة حالكم كتكتسلوا كتكتاتلوا مهانكم كم زد ليكم كومنت بقولوا بنتاع نزي فيديو صومناوي كم زور كنجبرينا عندي سلازي بحافشة أب أروب فوتوشوب كنت متكلنا أروب فوتوشوب تبيزك سرحون داي كمتي أبتي تويليد نوركو أروب فوتوشوب عندي سرحو أب درق سلي 2 dimensional and some plugins وسيخدم أب 3D سليتات أبركتو زجبر مالت سلازي أدوب فوتوشوب كابتي ترى نجار كن الزوان نخيل ترى نجار كن ردعنا زغيل أدوب فوتوشوب زارج سيلة ما عشت خيل تي أبرقسي بزح سب كنت يفوز بس نجار تايو نحلف نوح عم تعز جبر خملس زي كل سيلتات بستفعل عليه أجد أمتات كبلاشو خيليو سلازي نزي استبلاشو كا سئلتات أبيوت كت مرسوخ دليها هذا كابتي كت كمالهم تخيل مساره أروب فوتوشوب كم نحدث سئلي باكجراوندو دهربايتو خد كير نحدث سئلي مسكال سئلي كتواسب كمون هذا جرافيك آرت دميركا بزحات كل تسلسل جرافيك آرت قبل هذا جرافيك آرت دميركا advertise كتقدر نبروموشنس كنت كمالون غير كمون حسابنا بسئلي بزقفة من جدي بزقلة من جدي مالتي حساب كبقال كتقول صح هذا وان نوح جزيد ليك كتزارب سي نوح حيلي بدليك بسئلي حسابك بزقلة من جدي كتقول صح نايسلي حساب تلي كمالتي أدوب فوتوشوب كتقبرو تخليها سلازي basically كنريو خلنا بمولهم زون ناخد invitations زون flares زون what has to be flares and كمو زي بانرات roll up banners posters and signboards زون تابلاتات بحافشة مسئلن صحفن حبرن زت أساسر سرح بملو أب أدوب فوتوشوب كنا كنسرحان غادينا انتا إزدلي حسب فوتوشوب بيزيكالي اتي ناي سئلي ناي ملوات حسبك كفلفل ألو نا أبسئلي حسب زي يقولوا سب فوتوشوب مزفولتو ولا عنا تغير برايكلين نسخاجن ناب فوتوشوب كتعبي اتحسب توينكا نقول خاب جزاها خطوات كسب مشيت نجزاها تملس خاب جودناتات بستفل عليه من جدي الطريقهم نا ارت سرح لألي 8% نا أروب فوتوشوب وزيتهم سلزي أبكاري خازلو ارت معزب أروب فوتوشوب انتهي كجبر كم زغل أنفت كخيلي مالتي ما على معريد ما نسخة أرتنا تعذب كخد كيد كلها نزي أبزت مهارو أب أدوب فوتوشوب توصلت مرتي أوكي زي نابز نسوسات كاين بقر كم زخون زخيل زي أسم بقر كم زجيرو يمسرح ما تطولو سالو حسب زي اللي يجن اتحس كذا لها تولس ترجمة يقولون مالتي مغز كم اتقرط ديت فلت تقنكا مهلاوان رسو مسخا ترجمة يقولون so أبتي ماي فوتوشوب art دما the same principle سخيل مالتي تتكملوا من جديد نتفلت أتكا تكبره وخد جبره هذا تكبره تمرتي هدلي أبزي تكبره تمرتي كنهب معنا أنا قلت لنا
ካልኣይ ድማ ንሓሳብካ ተግባራዊ ክትገብሮ ምስ እትደሊ ወይ ድማ ተግባራዊ ዝኾነ ሓሳባት ክትሓስብ ከባቢኻ ተዓዘብ ኣብ ፈቐዱ ናይ ኣዶብ ፎቶሾፕ ውፅኢታት ኣብ ጎደናታት ኣብ ኣፍ ደገ ገዛኻ ብመንገዲ ፍላየር ኣብ መርዓታት ኣብ ዝኾነ ኣጋጣሚታት እትሪኦም ናይ ኣዶብ ፎቶሾፕ ውፅኢት እዮም ብዓብዩ ኣብ ክዳውንትኻ እትሪኦ ጽሑፋት ኣብ ክዳውንቲ እትሪኦ ዲዛይናት ከምኡውን ብዝተፈላለየ መልክዕ ሕትመት ኣብ ክዳውንቲ እትሪኦም ናይ ኣዶብ ፎቶሾፕ ውፅኢት እዮም ስለዚ ኣዶብ ፎቶሾፕ ኣንስ ኣቢልካ እትሪኢኻዮ ንእሽተይ እንተ ዓይንኻን ኣእምሮኻን ከፊትካ ድማ ሰማይ ደረትካ ማለት እዩ እቲ ትደልዮ ብምሉኡ ክትገብሮ ትኽእል ኢኻ ኣብ ደረቕ ስእሊ እየ ዝዛረብ ዘሎ ኣብ ደረቕ ስእሊ ኮይንካ ክትቀብእ ትኽእል ኢኻ ንሓደ ስክራች ስእሊ ወሲድካ ቅብኣ ኢድካ ብምውሳኽ ዝበለፀ ስእሊ ክትገብሮ ትኽእል ኢኻ ንሓደ ብኢድ ዝተቐብአ ስእሊ ስካን ጌርካ ናብ ፎቶሾፕ ብምምፃእ ድማ ዲጂታላይዝድ ዝኾነ ቅብኣ ክትውስኸሉ ትኽእል ኢኻ ስለዚ እቶም ናይ ምቕባእ ባህጊ ዘለኩም እቶም ኣብ ፔይንቲንግ ኣብ ቅብኣ ትነጥፉ ሰባት እውን ሲ ኣዶብ ፎቶሾፕ ሓደ ካብቲ ዓበይቲ መሳርሒኹም ክኸውን እዩ ዝግብኦ ምክንያቱ ነቲ ብኢድካ ጌርካ ክተፃንፎ ዘለኻ ኣብ ኮምፒውተር ዝተፈላለየ ኣብ ኣዶብ ፎቶሾፕ ካልእ ዝበለፀ ንኢድካ መመላእታ ክኾኑኻ ዝኽእሉ ቱልስ ኣለዉ ስለዚ ነትን እንተመሊእካ ስራሕካ ዝበለፀ ውፅኢት ከምፅእ ይኽእል ማለት እዩ እዚ ኩሉ ብዛዕባ ኣዶብ ፎቶሾፕ እንተኮይኑ እንታይ ይፅበ ኣለና ኮሜንት ንግበር ማለት እዩ ኮሜንት ግደፉልና ነዚ ቪድዮ እዚ ብዘይ ዝኾነ በዓል ሕድር ክንሰርሖ ኢና ፕላስ እዚ ትምህርቲ እዚ ከምኡውን ነዚ ፍልጠት እዚ ከምኡ ክትጥቀምሉ እትብህግዎም እትደልዮም ሰባት ምስ ዝህሉ ነዚ ቪድዮ እዚ ሼር ግበሮ ናብ ብዙሕ ሰብ ክበፅሕ ዋንስ እዚ ዝብለኩም ዘለኹ ታርጌት ምስ ተበፅሐ ጀስት ኣበሎ እቲ ቪድዮ በሉኒ እዚ እንደልዮ ዘለና ታርጌት ሚእቲ ሰብ a very minimum requirement ሚእቲ ሰብ ኮሜንት እንተገይሮም ናይ ኣዶብ ፎቶሾፕ ትምህርቲ ኦንላይን ኣብ ዩቲዩብ ብተኸታታሊ ክነብሩ ዶ ኢና ማለት እዩ ስለዚ ሰብ እናተኸታተለ መሃሮ ፕራክቲስ ዝገብር ተመሊሱ መወኳስታ ኾኖ ብቕልል ዝበለ እግረ መንገድኻ ካብ ካልእ ዘይጠቅም ቪድዮ ካብ ካልእ ንዕቤትካ ኣበርክቶ ዘይብሉ ቪድዮ ካብ ካልእ ንናብራኻ ኣብ ለውጢ ዘይወስድ ቪድዮ ክትርኢ ኣብ መዓልቲ ንእሽተይ እኳ ትኹን ሓፃር ናይ 30 ሰከንድ እኳ ትኹን ሓደ ኣብ ሂወትካ ኣብ ዕቤትካ ዓብይ ኣበርክቶ ዘለዎ ቪድዮ ምስ እትከታተል ንስኻ ካብ ሎሚ ኣብ ጽባሕ ትበልስ ማለት እዩ ካብ ትማልኻ ድማ ሎሚ ተሓይሽ ስለዚ ኣብ ጽባሕ ዝበለፀ ሰብ እናኾንካ ትኸይድ እንተዘይ ኮይኑ ኣብቲ ንዕቤትካ ኣበርክቶ ዘይብሉ ቪድዮታት እንተሕለፍካዮ ግዜኻ ኣብ ጽባሕ ኣብ ክንዲ ንቕድሚት ንሕሉፍካ እናናፈቕካ ትነብር ማለት እዩ ትማላ ሓይሽ ነይሩ ኣማ ሓይሽ ነይሩ ቀደም እኳ ሓይሽ ነይሩ እናበልካ ዝሓሸ መነባብሮን ዝሓሸ ሂወትን ከይፈጠርካ ኣብ ሕሉፍካ ትነብር ማለት እዩ ስለዚ ኢድ ንኢድ ተተሓሒዝና ሃየ ነዚ ክንቅርቦ ተዳሊና ዘለና ናይ ኣዶብ ፎቶሾፕ ትምህርቲ ሞቲቬት ንግበር ተገዳስነትና ንርኢ ሓቢርና ድማ ኣብ ነፍሲ ወከፍ ሰሙናዊ ዝወርድ ቪድዮ ፕራክቲስ ጌርኩም ዘይተረድአና ወይ ዝጎደለ ዝመስል ሓሳብ እተልዩ ድማ ዴይሊ ኣብቲ ኮሜንት ብዝተኻእለና ነቲ ኮሜንት ክነንብቦም ፍትን ኢና
መልሲ ድማ ከምኡ በቲ ፕራክቲካሊ ክሳብቲ ትምህርቲ ዝውዳእ ሓሳብቲ ሓደ ቪድዮ ሰሪሕካ እንተወዲእካ ስኻውን ተመሊስካ ነውሕ ስለ ዘይትርዮ ኣይትምልሶን ኢኻ ራይት ኣዌይ ግን ኣብቲ ፍሎው ኣብቲ መዓልታዊ እነውርዶ ቪድዮ ኣብቲ ሰሙናዊ እነውርዶ ቪድዮ ሲ ምልስ ኢልካስ ትሪኦ ኢኻ ስለዚ ነቶም ኣብ እዋኑ ነቲ ትምህርቲ እናተኸታተሉ ዝሓቱ most probably ኣብ ነፍሲ ወከፍ ዝመፅእ ትምህርቲ ኻሲ መልሲ ሒዝካሉ ትመፂኻ ማለት እዩ ፕራክቲካል ዝኾነ መልሲ ሒዝካሉ ትመፂኻ ወይራስ ነዊሕ ግዜ ምስ ተንቀሳቐሰ ሓደ ቪድዮ ግን እስኻ እውን ላይክ ነቲ ኮመንትስ ከይረኣኻ ነዊሕ ስለትገብር ዋላ መልሲ ይብካሉ ግን ነቲ እቲ ተጠቃሚ እውን ተመሊሱ ኣይሪኦን እዩ ስለዚ ብዙሕ ኮመንት ክትገብረሉ ሞቲቬት ኣይትኸውንን ማለት እዩ ስለዚ ቃልና ክነኽብር ሃየ ነዛ ኣብ ኣዶቤ ፎቶሾፕ ክንጅምራ ተዳሊና ዘለና ትምህርቲ ምትብባዕኩም ብኮመንት ኣርኢና ከምኡ ድማ እዚ ቻነል እዚ ልክዕ ከምኡ ኩሉ ግዜ ንህዝቢ ክጠቅም ይኽእል እዩ ዝብሎ ትምህርትታት ኣብዚ ቻነል እዚ ኣይጠቅምን እዩ ኢልኩም እትሓስቦ ትምህርቲ ምስ ዘጋጥም እዚ ቻነል ኩሉ ግዜ ንህዝቢ ክዕቢ ኣብ ኣበርክቶ ንቕሓት ህዝቢ ንእሽተይ ድፊኢት ክገብር ኢሉ ስለ ዝነቅል እዛ ኣዳሊኻያ ዘለኻ ቪድዮ ብዙሕ ጥቕሚ የብላን ሓሳይድ እያ ንሕብረተሰብ ትብሉ ተሊኹም እውን ኮመንታስ ደየድሊ እንተኾይኑ ክንዓልዮ ቁሩባት ኢና ብሓፈሻ ግን ኩሉ እንቕርቦ ቪድዮ ላይክ ሪከርድ እዩ ሪከርድ ማለት ሓሲብና ተዳሊና ጥቕሚ ኣለዎ ኢልና ካብ ስምዒት ወፃኢ ዋላቲ ብመልክዕ ሪኣክሽን እውን እንህቦ ቪድዮ ሲ ካብ ስምዒት ነፃ ብምዃን ዝኾነ ኣካል ዝኾነ ኣታውን ወፃኢን ስምዒታት ብዘይብሉ ነቲ ዘሎ ኩነት ሪኣክት ኢና ንገብር ማለት እዩ ወይራስ እቲ ኣብ ትምህርቲ ግን ተዳሊና ይጠቅም ይኽእል ኢልና ስለንገብሮ ኣይ ዶንት ቲንክ እንቅፋት ዝኾነኩም ቪድዮ ዝወርድ ኣብዚ ቻነል ብሓፈሻ ግን ኣይፍለጥን እዩ ከምኡ ዝህሉ እውን ከም ሓበሬታ ሃቡና ጉብል ኮሌክት ኢት ፕላስ ኣብ ከምዚ ድማ ፎካስ እንተትገብረልና ሲ ሓጋዚ እዩ ምስቲ ናተይ የፍልጦ ማለት እዩ ኣነ ኣብ ኣይቲ ባክግራውንድ እዩ ዘለኒ ንግረ መንገደይ ገለገለ ድህስሶም ምስ ዝምባሌታት ኣርስታት ኣሎ ግን ብሓፈሻ ምስ ኣይቲ ምስ ኢንፎርሜሽን ቴክኖሎጂ ርክብ ዘለዎም ነገራት ኣነ ሞያይ ምስ ከምኡ ስለ ዝተኣሳሰር ኣብኡ ስለ ዝኾነ ናተይ ባክግራውንድ ብምሉእ ኣብ ኣይቲ ስለ ዝኾነ ምስኡ ዝተኣሳሰር እዛ ከምዚኣ ፎካስ ተትገብረልና ምስ እትብሉ ንሕና ክንገብሮ ንኽእል እንተኾይኑ ዘይወዓል ሕደር ክነበርክድ ድልዋት ኢና ኔክስት ዊክ ታርጌት እንተመፅዩ ሓዳሽ ቪድዮ ሒዝናልኩም ክንመፅእ ኢና ክሳብ ሽዑ እዚ ቻነል ናብ ኩሉ ክበፅሕ ሼር ሳብስክራይብ ግበሩ ኣይንብልን ኢና ብዙሕ ግዜ ሳብስክራይብ ዘይገበርኩም እንተልዮም ድማ ሳብስክራይብ ግበሩ ኣብታ ላይክ እንተጌርኩም ፕላስ ኣብታ ደወል እንተጠወቅኩም ድማ ኩሉ ግዜ ሓድሽ እንወርዶ ቪድዮ በእጉ ኖቲፋይ ገብረኩም ክትከታተልዎ ንቐረባኹም ይኸውን ማለት እዩ ብዝተረፈ ናይ ሎሚ ኣብ ፎቶሾፕ ዝነበረኒ መላለይ ንእሽተይ እዚ ትሪእዎ ቪድዮ ገለ ካብቲ ኣብ ፎቶሾፕ ክንገብሮ ንኽእል ንኣሽኑ ነገራት እዩ ብሓፈሹ ብዕምቆት ግን ክንከዶ እንምድብ ስለ ዘለና ኣብ ቀፃሊ ሓቢርና ንጅምር ድምፂ ዘይብሉ ሓደ ንእሽተይ ቪድዮ ቅፅል እዩ ተኸታተልዎ ክሳብ መወዳእታ ጠቕመኩም ይኽእል እዩ ካብኡ ዝተረፈ ተስተናዩ ኣብ ካልእ ብዝበለፀ ክሳብ ንረኸብ ኣብ ዘለኹሞ ሰላምን ሰናይን ይቐኒልና